نا گڈی۔ اچھا۔ ادھروں آئی ہے سپیڈ دے وچ، بریک نہیں لگی اوہدے کولوں۔ تے انگلینڈ کہڑی جگہ ہونے نا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ نی پناہ چ ہوسو۔ میں تساں نا میزبان وقار احمد، تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبس۔ اچھا ویورز، تساں پتہ کہ انگلینڈ اچ سیلاں لگی ہویاں۔ تے جمعے نا دیہاڑا ہونا نا، او انہاں ایک چیز لکھی ہونی کہ بلیک فرائیڈے۔ اور اساں نے جیہڑے لوگ ہن نا، او ایہہ پڑھنے نا کہ بلیک فرائیڈے۔ بیسیکلی فرائیڈے جیہڑا ہے نا، او بلیسنگ ہے، اللہ تعالیٰ نی طرفوں رحمت ہے، اور سب توں افضل دیہاڑا ہے نا جمعے نا۔ اس واسطے جمعے کی ہمیشہ بلیسنگ فرائیڈے پڑھو۔ سویرے آں دکان آلے پاسے، کافی لیٹ ہوئے وے آں۔ انگلینڈ وچ ساڑے جیہڑے بھین بھرا نا، اساں انہاں واسطے شاپنگ جا وی کرساں کہ انکمپلیٹ شاپنگ ہے۔ وعلیکم السلام۔ بلے، بلے، بلے۔ زیادہ کس کی جاچ ہے، تو کی ہے اس کی؟ ہیں؟ تو جاچ ہے؟ اللہ چلوں، سالے سالے تو جاچ زیادہ ہے۔ آئے۔ بلے، بلے، دوویں جاچ ہوئے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ اچھا جی ویورز، اللہ تعالیٰ نے ذات جسلے عزت دینی نا، کس طرح دینی نہیں انسان کی پتہ لگنا۔ اج سپیشل ساکو یقین کو کھریٹے تو بھائی ہور آئے تے ساکو شاپنگ کرنے واسطے۔ اللہ تعالیٰ نے ذات مسبب الاسباب ہے۔ تے انہاں تعارف کرانے آ۔ اچھا، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ سر، سب تو پہلے تاں اساں جناب شکر گزار ہاں پاپے نے کہ اڈے دوروں چھوڑی، اڈے بازار چھوڑی تے جناب ساڑے دکانے پر آئے ہو۔ دکانا پر آیا میں۔ اچھا، جناب نا کیا ناں آ؟ محمد حنیف۔ تے انگلینڈ کہڑی جگہ ہونے نا؟ ڈربی۔ اچھا، کہڑے کہڑے بندے نے ولاگ تکنے ہو اج کل؟ جتنے تساں نے ولاگر۔ کسے نے نہیں چھوڑیا؟ نہیں، کسے نے نہیں چھوڑیا۔ اچھا، ایہہ گل سالو کہ کامن چیزاں ہی تقریباً اساں چ ہونیاں۔ تے ظاہر ہے، ایک نہ ایک بندے کی زیادہ بندہ پسند کرنا۔ 10 شیر ہونا، شیر ڈاڈا ایک ہونا۔ میں تقریباً سارے ہی سیم رکھیا، کیونکہ سارے ماڑے کشمیر نا دسنے ویو ایوری تھنگ۔ اچھا، تے اے دسو انگلینڈ کہڑی جگہ ہونے ہو؟ میں ڈربی۔ ڈربی، ڈربی شائر؟ ڈربی۔ تے کم کاج جناب کیا کرنے؟ ٹیکسی ڈرائیور۔ تے اے گل دسو کہ کتنے عرصے بعد آئے ہو؟ 1.5 سال بعد۔ کیا تبدیلی تکنے ہو پرانے کشمیر اچ تے نویں کشمیر اچ؟ کیونکہ تساں نا علاقہ کھریٹا ہے، اے ڈڈیال ہے۔ صرف مکان۔ صرف مکان؟ پیسہ آخنے قیامت نی جیہڑی نشانی ہے، پیسہ پتھر بنتا ہوا۔ پتھر بنے ہیں۔ بہت زیادہ پتھر بنی گیا۔ زمین ختم ہوئی گئی ہے۔ تے لائف کیہڑی انجوائے کرنے ہو، پاکستان نی یا انگلینڈ نی؟ او پاکستان۔ پاکستان نی؟ کشمیر، کشمیر، نو پاکستان۔ اللہ، زبردست، زبردست۔ تے آخری جناب، اے دسو کیا میسج ہے سارے تکنے آلیاں واسطے؟ اللہ ساریاں کی اتفاق دے تے ترقی دے۔ اللہ۔ ہاں۔ تے سارے یوٹیوبر واسطے کیا میسج ہے؟ کوئی خاص میسج ہے؟ برکت پائے بس، اور اللہ۔ میسج ہے۔ کاروبار چ برکت دے انہاں نے۔ ہاں، انشاءاللہ۔ تے جناب، پھر دوبارہ ایک بار تھینک یو۔ اڈا رستہ اختیار کرتا جناب، اساں چھوٹے پتراں بھراواں کی عزت دتی نے۔ اللہ تعالیٰ اس نے اجر عظیم عطا فرمائے۔ آمین، آمین۔ تھوڑی دیر پہلے جی ایکسیڈنٹ ہویا اتھے، بڑا شدید قسم نا۔ اے گڈی اگے کری اوڑو میاں جی، اگے کری اوڑو گڈی۔ اے سر، کیا واقعہ ہویا؟ اے سر، اچھا، اپروں کری نا گڈی۔ اچھا۔ تے موٹر سائیکل آلا سی آفتاب، تے اس کی گھندا نال ہی تے سیدھا ماری ٹکر جائی تے بیکری۔ لیکن بندیاں نے بھی نقصان ہونے نا خدشہ ہونا، بندے بچی گئے؟ بندے زخمی نا جی دوئے۔ اچھا۔ زیادہ سیریس ہیں یا؟ زیادہ شدید زخمی نہیں، لیکن زخمی نا۔ تے کتنی دیر پہلے نا واقعہ ہے لا؟ تقریباً آدھا گھنٹہ پہلے۔ او چلو۔ آفتاب وہ زخمی نا۔ او بالکل جی، او آفتاب صاحب آئی رہے ہیں۔ اس جگہ تو ویورز کار آئی ہے بن۔ تے اے کار سائیکل آلے کی ہٹ کیتا س۔ تے کار بالکل بیکری نے اندر گئی تھی ہے۔ تے سالے کولوں کیا صورت حال ہوئی۔ اے کار نی صورت حال ہے۔ کتھوں آئی؟ اپروں؟ ہاں۔ ادھروں آئی ہے سپیڈ دے وچ، بریک نہیں لگی اوہدے کولوں۔ اچھا۔ اتھے موٹر سائیکل والا کھلوتے سی، اونوں وجی۔ اے موٹر سائیکل والا جیہڑا ہن لے کے گئے، شدید زخمی آ او والا۔ اوہدے حالات خراب ہے۔ چلو، اللہ تعالیٰ خیر کرے، آسانیاں فرمائے۔ تے اے میرے خیال بریک فیل ہو گئی ہے اتھوں۔ بریک ہی فیل ہوئی۔ چلو جی، اللہ رحم فرمائے۔ اے جی ویورز، کار۔ اس نی صورت حال ہے، بالکل خراب ہوئی ہے، بالکل ٹوٹ پھوٹ نا شکار ہے۔ بالکل جی، سوٹ اپنے پک کرنے تے آئے ساں، لیکن اس کی تھوڑی جی دیر ہے جی۔ استاد ہور آخنے کہ بس کٹنے پے آں، تے سلائی انشاءاللہ 1.5 گھنٹے، 2 گھنٹے چ سلائی ہو جاسی۔ جاری ہے سرکار سوٹ؟ ہاں جی۔ سلائی ہو رہا ہے؟ جی، ہو رہا ہے۔ یا کٹنگ ہو رہا ہے اجے؟ نہیں، سلائی ہو رہی ہے۔ چلو جی، اللہ خیر کرے، کوشش کرے، جلدی کرے۔ انشاءاللہ۔ ایک کارگو ماری جاسی تے میں دل ہے کہ اس نے وچ بائی اوڑاں۔ ٹھیک ہے، ہو جاسی۔ سوٹ سارا ہے دا کٹیا ہوا پیا ہوا۔ اے دا، اے سوٹ سی سارا۔ استاد جی، جے وی رشاں نے دھاڑے نے۔ بہت زیادہ۔ اللہ، انگلینڈ نے لوگ تاں ہن دبو سٹ آئے سن تے دبو سٹ ہی جا رہے نے۔ جا رہے نے۔ تے کم کاج تہاڑا تاں ماشاءاللہ بس شکر۔ 12 مہینے ہی بزی ہوندا ہے۔ شکر اللہ۔ چلو، اللہ خیر کرے۔ تے کوشش کرے پلیز ٹائم پر دے لا۔ انشاءاللہ، ہو جاتا ہے۔ چھوٹا بھنجے لگا، لیکن چلو، اللہ خیر کرے۔ جلیاں گھر آلے پاسے۔ تے استاد جی، چھک پٹ کے رکھو اج۔ انشاءاللہ۔ مینیو بڑا خاص ہے ادھر تکو، ماشاءاللہ استاد نے پراٹھے تے جناب پائے کہ کیا بات ہے۔ اے جناب بڑے خاص سودے کھائی رہے، تاں ہی کم لیٹ ہے۔ چلو جی، تھوڑی دیر بعد واپس آئی جاساں۔ تے اتھا تکیا سی جیڑا ایکسیڈنٹ ہویا سی، اجے وی کافی لوگ جمع ہن۔ تے اساں جلے ہاں گھر، کیونکہ ساڑا روٹی نا ٹائم۔ اجے سامان پیک ہی کرنے ن، بلکہ پیک کو نہیں کیتا نے۔ اجے سامان صرف تولیا ہی نہیں، یقین کرو سامان اوور ہوئی گیا۔ ہن اے سامان ہے، اے سامان ہے کارگو نا۔ تاں اساں جی تساں پتہ کہ روٹی اتھوں سردار صاحب کو کنے۔ سردار صاحب ٹھیک ہو؟ وعلیکم السلام، خیریت ہے؟ اج میں تھوڑا لیٹ ہوئی گیا، یاد نہیں آئی ماری؟ یاد تاں اساں تساں اکثر کرنے رہنے جی۔ اللہ۔ ہاں، بالکل۔ یاداں وچھڑے سجن دیاں آئیاں۔ ہاں، بالکل، بالکل۔ تندور ٹھڈا ہے تتا؟ بہوں گرم آ۔ اللہ۔ اس کا مطلب روٹیاں ماریاں سٹنے ساتھ ہی تیار۔ زبردست چیز ہے۔ زبردست چیز ہے۔ اور انسان جناب روٹی تے جوساں پھر گھر۔ تے سردار صاحب کو اجازت کنساں۔ مہربانی۔ یقین کرو ویورز، چاہ کلیاں پینے نا دل نہیں کرنا۔ اس واسطے میں تے ہمیشہ کوشش کرنا ہونا ہے کہ سنگ لوڑاں۔ تے سنگ نہ لبھے تے پوری دیہاڑ چاہ نہ پینا، ماسوائے صبح نے۔ تے تھکیا ترٹیا واسطے ہن تھکاوٹ محسوس ہونی سیکنڈ ٹائم۔ تے ہن بھائی احمد آئی گئے تے میں کہا بھائی احمد چلو اج سنگ بناؤ ساں، تے میں چاہ پیسو نا، انہاں آخیا جی بالکل پیساں۔ تے میں کہا پھر میں وی نال پیساں۔ بھائی احمد کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، اللہ نا شکر ہے۔ خیر خیریت ہے؟ زبردست۔ بھابی سارے ٹھیک ہن انگلینڈ؟ جی ہاں، ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک پجی گئے؟ ہاں، ٹھیک ٹھاک۔ بھیناں وی ماڑیاں ٹھیک ہن؟ سارے ٹھیک ٹھاک۔ اے مہربانی تساں نی اے ہے کہ تساں اج سنگ بنان لگے ہو ساڑے نال، تے کدوں جیاں تیاری ہے تساں نی؟ انشاءاللہ جلدی ہے۔ اللہ؟ جلدی ہے لگے جاساں اساں۔ کیونکہ اے تکی کہ نے جیڑا 38,000 پاؤنڈ والا رولا آیا نا، بڑا مسئلہ بن جاسی۔ چلو، 38,000 نا جیڑا، اس تو پہلے کوشش ہے۔ اللہ، اتھا جے کم جان نہ دینے۔ اتھا جے نہ جان دینے، انشاءاللہ۔ تے کیا کچھ ماشاءاللہ اتھا کرنے نا پروگرام ہے؟ کوئی کم کاج نے حوالے نا کوئی ارینج ہے؟ ارینج تو مراد یہ ہونی کہ کچھ لوگ نئیاں نا کم، کوئی مکینیکل کم، کوئی ٹیکنیکل کم سیکھیا ہونا نے۔ تے تساں چ کوئی اے سسٹم ہے یا؟ میں ویسے تے ٹیلرنگ دا کم کرنا ہوئی۔ زبردست۔ بہرحال اتھا کیا پتہ ہن کیا برابر اچھنا۔ میں اکثر لوگاں کی تکیا نے نا، او جیڑا نئیاں نا کم ہے نا، او نئیاں نا کم نہیں کرنا۔ کوئی فونا لایا، فونا نا کم نہیں کرنا۔ انہاں نے حصے چ کوئی ہور ہی کم اچھنا۔ یہ گل ہوئی سکنا، سارے حصے چ کوئی ہور کم اچھنا۔ اللہ تعالیٰ اگے دعا ہے کہ کوئی بہتر کم ہی سنے حصے چ اچھا ہے۔ بالکل، یہ تو ہے صحیح۔ ہاں، تورا بورا۔ بخیر ہے؟ ٹھیک ٹھاک۔ جوڑ؟ ٹھیک ٹھاک۔ رگڑے؟ تگڑے؟ سکول چھٹی ہے اج؟ ہاں۔ چلو جی، ٹھیک ہے۔ تے جلنے آں جی اساں، جلنے آں، پھر آخنے آں چاہ اساں ہن۔ تے سارے پلازے نے اپر ہی چاہ نا ہوٹل ہے۔ تے اس کی آخنے آں صحیح دو چاہ سوہنیاں جی بھیج۔ دوستا، چاہ بھیجنیاں ایہہ جیاں، یقین کرو میں پنڈی وی نہ پیتیاں ہون۔ اللہ، آپو پیساں۔ تے اے نہیں تاں آپو بڑے بڑے مگے پینے ہوئے را، اساں کیتا ہے تے ہوئے، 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 ہوئے۔ استاد جی، تساں منگاؤ تے دودھ، آئے اللہ مارے، اساں چاہ تے آپو دودھ۔ کیا کراں، تساں دودھ منگاؤ، اساں تساں دودھ دیساں۔ بالکل جی، بالکل جی، زبردست۔ ویورز، اے ہے ساری پہچان۔ بے شک۔ انشاءاللہ آزاد کشمیر زندہ باد، زندہ باد، انشاءاللہ۔ اے فلیگ زندہ باد، پائندہ باد، انشاءاللہ، فار ایور۔ جلنے اپن چل، دو نہ تے دستی آنیاں۔ بالکل جناب، تکو بھائی احمد صاحب چاہ پی رہے۔ چاہ آئی گئی ہے جی، بھائی راں چاہ پلائی ہے، چس آئی گئی ہے چاہ پینے نی۔ چنگی ہے نا؟ چنگی چاہ پلائی۔ چاہ وچ چاہت نہ ہووے تاں چاہ چاہ نہیں ہونی۔ ایہہ گل ہے، جس چاہ وچ چاہت نہیں ہو، چاہ چاہ ہاں، نہیں ہے۔ چاہ چاہ نہیں۔ ایہہ گل ہے جی۔ تے اس نال ہی ساں کول گھنساں اجازت، اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعاواں یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔